سالک di ser şerê Daişê li Kobanê derbas dibe. Ku ji ber wê şerî piraniya wî bajarî hat wêrankirin û xelkê wê jî penaber û koçber bû. Di vê salvegerê de xelkê Kobanê roja destpêkirina şer tîne bîra xwe û behsa wê dike. مادی ملت گند شرقی یعنی پر هات مزانه بو خبر گدانه ما نگو نیزک نیوه بواگیجی ری اینی بو خبر دانه ما یپ او یپ جوانه هات نجامه پیش مال مساکن خبر دانه ما گو زو درکون گو مال خاکم کنه زو کارم درکون مال ملکو بونیجه ما مال گیر را کر ما تش تک خراب نکر بس مجرد نزاری مرا کرن و هم درکتن ام هات نکوبونی مادی ملت کوبونی کسک نمایا گی هاتن بر تیلانس Xelk behsa wê dike ku çawa wan li ser sînûr bi çavên xwe çekdarên Daişê dîdîtin ku çawa bajarê wan wêran dike. از تقریبا کمی محکمم 25 ریال الورمام تقریبا yani وضعی پیس بود و در سینوری کمانی تصدی خارم و خارن کم بو کلک بو عجاج بو سرماجی شی بو ویتالی نو وضع پر پیس بو ایکو زاری خواجی هنه زاری خواهی هور هنه گیشان ده ترکی ما دیدی یعنی ما گی برچای بخواد دیدی تقریبا داعش دوره ما کیلومتره که هبو ما بین کیلومتره که 500 متر دوره ما بون ما دیدی یعنی انه اشتو الكوباين دخه اشتو هاون خواجی لیدخه Piraniya xelkê ku ji Kobanê derketibû hîn venegeriyane. Piraniya wan li Tirkiye û Bakurê Kurdistanê mane û hineke din jî berê xwe dane Ewropa. خلق نكون فجر خلق كوبا نكون فجر تشوكي جبر أبسط مقومات الحياة تنانا بلكي تشكي أمان تنا يعني سيب وارقام ملات نكون فجر وهي خراد قرن دبيا مثلا حياة تشكي دين خراجرن فترة قدين خراجرن هكا تشيد به بلكي وضع خوش به يعني ما قلت يعني أبسط مقومات الحياة تنانا من كهرباء آفتنا يعني Navê Kobanê her tim bi qehremanî û berxwedanê tê nas kirin. Cumart Hemdûş, Rûdao.